Li ser zêdebûna tûşbûyên korona li Herêma Kurdistanê bi taybetî li ser jinên ducanî Profesor Doktor Şehla Kerîm pispora ji dayikbûn û jinên ducanî li stûdyo mîvana me ye. Bi xêr hatî Rûdaw Doktora. Spas dikim, memnûn. Pêştir nedihate dîtin afret jinên ducanî bi korona bikevin. Êste nuha emro jinekê li Duhokê jiyanî xwe ji dest daye. Divê çi ye ew diyar de? Normal e yanî? Jin ducanî? Xwe efû bikatin hetê êste Covid, korona virus علاقەی دایرێکتی نیە لەگەل ئافرەتی دووگیان. کە ئافرەتە و یەکەکە لە عالەمێ وەردەگریتن فەرق نییە کە ئەو ئافرەتە یان پیاوە بەس ئەمەش بلێن بەنەو عچیتکە چاودێری یان هەموو کەس وەچیە کە ئافرەتی دووگیانە نەخۆش دەبی یان ژیانی لە دەست دەداتن هەموو کەس زۆر پێتێک دەچیتن یعنی ژیان ژیانە لە هەموو کەسەکی باشە خەرابی خوا زۆر و زیانی خوا لەسەر ژنی دووجانی چییە کۆرۆنا؟ حتى ئێستا ئەو ریسێرچ کرایە ئەو بەحس کرایە لەسەر مەوزوعی ئافرەتی دووگیان و کۆڤیدی وەک یەکە یعنی کە بەشەرەکە ئەو بەشەرە ئەگەر کۆڤیدی گرت نەخۆشە زۆر تەسیرێ دەکا ئەمە لە بیدایەتی کۆڤیدی ئافرەتی دووگیان ژیان لەدەستدا لە مستشفی ولادەی بەس نەخۆشی دڵی هەبوو فنازانی ئایا نەخۆشە دڵەکە لە کاتی حەملی ئەو کوشتنەکەی کرد یان کۆڤیدەکەیە فۆچی دەگەڕینەوە عینەن عینەن شتە هەوکە ئێستا حالەن عالەمیەن دەلێ سەتا هەفتای ئافرەتی دووگیان نەخۆشی کۆڤیدی دەگری بە جۆرەکی بێ پیشان ناداتن سمتمی نییە ئاڕازی نییە 30% دووەم بە بەسیتی و بە ناوەندی دەرەجەکی ناوەندی دەگری کە ئافرەتی دووگیانە بەس گروپیش هەیە زۆر زەحمەت دەگریتن ئەوجا ئەو زەحمەتەوەی زۆر بە زەحمەتی دەگریتن کاتی دووگیانی دەبیتە دوو گروپ عینەن گروپەکە کە نەخۆشی هەیە بەخۆی لە کە ئافرەتی دووگیانە زەختی هەیە سوکەری هەیە مەناعی کەیە گەمرەیە لە عمر یان نەخۆشی تکە هەیە کە لەگەلی دەڕوا لەگەل کۆڤیدەکەیە یانیش بە تەنەیە یعنی ئافرەتی دووجا ژیانی دەستیدایە لەگەل کۆڤیدی هەیە ئەوە دەرەجەکی پێدرێن سڤیر یان قەیم یان توند وەچی حالی تکە وەچی حالی بەشەری تکە. باشە ئافرەتی دووجانی دەتوانێت دەرمان وەربگرە؟ دەرمانی لە دژی کۆرۆنا وەکی نەخۆشێن دنیانی ئانژی ڤاکسین وەربگرە؟ دەرمان عامەتەن سەتا نۆهەتی یعنی دەتانی وەرگری زەرەلی نییە حتە کۆرتیزۆنە حتە زۆماکسە ئەو عیلاجانەی پەرەستەمۆلە ئەوش نەسیحەتەکە نەخۆشەکە لە ماڵێ ئافرەتی دووگیانە تای گرت یەکەم شت نازانی کۆڤیدی هەیە یان نا تا خراپە لۆ ئافرەتی دوو لۆ منداڵەکەی لۆ کۆرپەڵەکەی فحتە دەچی فەحسی دەکە یان تێستەکەی دەزانی دەبی پەرستۆلی بخواتن یعنی ئەمە نازانم کۆڤیدی بەڵام تە هەیە زۆر هەیە ئافرەت دەترسێتن حتە پەنەدۆل پەرستۆلی بخواتن نا ئەوە دەبی ئاساندە و سەهلە و دەتانیش وەرگریتن حتا یعنی دەگاتە دختۆری خۆی حتا تێستەکەی دەکات دەزانی یان نا دەتانی بکاتن دەتانی بەکاربینی زۆربەی دەرمانەکانی ئەوی لە کاتی ئەوەی وەردەگیرێتن. باشە فەرقی توشبوونی ئافرەتان دە شەپۆلی یەکەمی کۆرۆنا و ئێستادا کۆرۆنای گۆڕاو دەرکەتیە فەرق هەیە لە نییە؟ عەینەن عامە وچی هەموو کەسی تکە کە دەگریتن کە ئافرەتی دووگیانە فەرقی نییە لەگەلی ئایا احتیمالیشە کەمە هێشتام ئەمە ئیحسائیەمان نییە نەچینە دوای زۆرمان نەدیتە یعنی فەرق دەکات سە دیراسات دەگۆرێ ناو بە ناو شتەکی دەبینن باش شتێکی خراپە فەوە تازە بلێن وەجبەی دووەم یعنی زۆرێک نەگیرایە بەس عالەمیان دەلێن قسمەک دەلێ ئاسانترە قسمەک دەلێ زەحمەترە بەس ئەمن لۆ تو چت بێژی کۆرۆنای گۆڕاو ji کۆڤید 19 گرانترە ئان وەک هەڤ ئەم دەلێم ئاسانترە ئاسانترە کوڕم گرتی دووەم دووەمینی گرت ئاسانتر بوو لە دەرەجە یەکەمینی ئەوی لە ماڵی هەموومان گرتمان یعنی چۆن ئەو مشکلەی ئەو ڤایرۆسەی مشکلەیە لە بە جۆرەی جسمم یعنی لە ئەوە ڕاوچی دەگری ڤایرۆسەکەی هەر بەشەرەک نەوعەک دەگریتن نییە دوو کەس وەکی یەکدری بتن هەرێک بە نەوعەک دێتن زۆربەیان تامی دەویان دەگۆرێ زۆربەیان تای هەیە زۆربەیان تەنگێ نەفەسە زۆربەیان بەس قەلبی دێشیتن بە ڤایرۆسن ئەو ڤایرۆسەش وەچی دەلێ mutation یان خۆی دەگۆڕی دەگۆڕی بە جۆرەکی نازانی کووە یعنی ئەمە ئێستا لە هەرێمی کوردستان تێستمان هەیە ئی دووەمی ئەمن خەبەرم نییە کە تێستی دووەم هەیە هەر ئی یەکەم نەوعەمان هەیە ئی دووەم ئەمن هیچ معلوماتم نییە کە تێستەکەی فە ئەمە هەر تێستی کەونەکە دەکرێتن. Lo Baş e, afretên ducanî, jinên ducanî zêdetir li xelkî din çawa ditwanin xwe biparêzin, divê çi bikin? Rasteke eyne şta. Dûr bin li cêyî qelebalix. Xoyan bigirin oçî heta oçî afret duya mem kîj de mındalî mihawle bike dûr bî li mındalekeyî. Çunke nizbek li me simtim me niye, eraz me niye. İhtimala afretî duciyana Helgira bes hîçî niye. Dilê piştim dêşî, serim dêşî û ewa erazî hemû kes tê sî nake. Êsta şema lêra ne. Hemû kes meselen heftek de roj mandiye bêtaqete bes tişteke zor qurs niye fe têstekey nake. Li be hendê nizbeçî zor li kovîdekan ewî erazî niye yan besîta zorbey dar naken têstî. Fe dilê min afretî ducan piştim dêşî, laqim dêşî, serim dêşî îtiyadî werdegrî. Bes bi xwe Hamîle ye. Ew bilên paş de rojê dike mindalî bû. Mihawle bike çend detanî dûr bî li alemê, xoy dûr ke, dûr ji bî li alemê. Eynen ew kemamê û çi bekar deynî, memçî da te mindalî dûr bî li dumçawî zor li mindalekey nebîtin. Mindalî giçkeş, yanî eme çend detanî xoman biparêzên ameke ye. Aw xwardinî zor, xwardinî sihî baştir. Tam bi dixwest li ser wê nuqteyê jî terkîz bikî. Yanî çi werbigirin bihtir ji bo ziyadkirinê taqet, menaet, jinê ducanî zêdetirî xelk yanî çi bikin? Dûr be li xwardinî derê, dûr be li xwardinî sorkiray, dûr be li xwardinî şekrî zor. Ewane hemû em neklo afredî menaî beşerî ew dike. Zelatey zor bixwe, vîtamîn C bixwe, esîrê sirûştî bixwe, awî zor bixwe, biro ser hetawê ئەوە یەکەم جار سەحەتی خۆت باش دەکا دووەم جاریش مەناعەی باش دەکا کە حاملەی supplement یان حەبی تا نالێن تاقەت ڤیتامینات هەموو ئافرەتی دووگیان دەبی وەرگری لە حالاتی کۆڤیدی دەبی زیاتر وەرگ یعنی پاپەند بیتن بەو عیلاجێ وەرگری ڤیتامین دی هەمومان زۆربەی بلین بەشەرەکانی لەو لەو فترەی لەو عمرەی ڤیتامین دیان کەمە ڤیتامین دیش دیتیان مەثلەن زیاتر مەناعی باشتر لە کاتی کۆڤیدی هەموو ئافرەتی دووژیان دەبی ڤیتامیناتی عام وەرگریتن نلێتن ئەمن خواردم خەڵاس بووم یان خواردنی سروشتی دەخۆم خواردنی سروشتی پڕ ناکە لە کاتی ئافرەتی دووجیانی حەملی پێویستەکانی خۆی و کۆرپەڵەکەی فە ئەو عیلاجانەی وەچی دەنووسرێ ئەو ڤیتامینان و معادن و mineral دەبی بۆ وەرگری تێستی ڤیتامین دی بکە لۆ خۆی لۆ خۆی کە بدایەتی حەمل ئەگەر کەمە دەبی عیلاجی زیاتر وەرگری یعنی supplement ئەو مادەکانە کە ڤیتامینات وەردەین بەس کەمیە ڤیتامین دی زۆر کەمە پڕ ناکە لۆی ئەگەر کەمی هەیە پڕ ناکە لۆی ئەگە دوور بی کۆڤیدی گرت. بەلێ دکتۆرە هەنێک حاڵەت هاتنە تۆمارکردن ژنێ دووجانی bi کۆرۆنا کەتنە و ژیان لەدەستدانە بەس بەبکی وان ڕزگار بوویە وەکی ئیرۆ دکتۆرەکە لە دهۆکێ یعنی ئەوە حتا چەند مانگ خطورەت سەر ئەو بابکا هەیە کاتی دایکی خۆ ژیانی خۆش دەست بدە نەشتەرگەری بۆ وێ بکن حتا چەند مانگ بێ هەفت مانگ بێ شەش بێ هەشت بێ. بەخۆی نسیحەت چییە ئەوەیە؟ نزبەک هەیە لە بریتانیا و لە ئەمریکای ئەو کەسانەی کە کۆڤیدیان بە توندی گرتیە ئەوانە احتمالاتی منداڵی پێشوەختیان زۆرە یعنی بە هەفت مانجی بە شەش مانگونی و بەوەی عادەتەن کۆڤید وەچی دێ بە ناخۆشی لە ئەخیری دێ یعنی مانجی برین ئەخیر لە مانگەکانی ئەخیر دێتن فا ئەو ئەو احتمالاتە هەیە چەند تەسیری لە منداڵ دەکە عینەن گروپەک هەیە وەریان گرتیە لە داچیان یعنی لە خینیان ئەو جە لە خینە هەیان بووە نفسی کات گروپەکیش دوایی بەس ئەوە وچتەلەی تەرازوەکی زەحمەتە باسی دەکەی سوالەکەت زۆر گرینگە بەس تەرازوەکە عمری چەندە چ وەختیش دەردەینین منداڵەکە دەژی یان نا یعنی ئەمە علمیان دەرێن لە 37 کەمتر منداڵەکە پێشوەخت بووە بەس بۆچی دەلێ علم گەورە زۆر بۆ خوددەج و شوشە منداڵ لە ناو شێ و ئۆکسجین داتەنێ لە 32 هەفتەی کەمتر نەبی ئەوە باشترە. بەلێ دکتۆرە معامەلەی لەگەل ئافرەتێن دووجانی لە هەرێمی کوردستان وەکی خەلکی دن yên ku کۆرۆنا دگرن هەنێکی جیوازی هەیە یانی گرنگی زیاتر دەدەن؟ بە من دەپرسی؟ بەرکە و دو کەسن لە من هەم ژنە ئافرەتە هەم ژی منداڵێک لەگەلە. ئەمە یەک لە وڵاتانەیە کە پێشی سویدی پێشی ئەمریکەی پابەند بووین ڕاستەکەی یعنی حکوومەتمان کوردستان زۆر باش منظمە صحە العالمیە یەک ناوی کوردستان هینە کرد کە لە دەوڵەتەکانی ئەوەلەکان کە ئەو نەسیحەتی دەهات. لە تەلفزیۆنی لە KRCOG دەگۆترا یعنی ئەمە بیدایەتی بداتی دەمانگوت دوو کەس گرتیتی لۆچی کارانتی دەکەین ئەوجا لە ئەخیرەکان زانیمان کە ئەو شتە زۆر مهمە کە حتی ئێستش ئەو پابند بەو شتانە مهمەکانە فدەلەی ئەمن معلوماتی ئەمن بە من دەلێ کوردستان زۆر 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 باشترە. لە سوید و لە ئیتالیا و لەوێ کە لە بیداتی والله شەهادەتێکی زۆر باش وانێ ئەوی بەجۆ ناکەوە شوەیە ینی بەس کەسێ مەکە وڵاتیە بەس هاوڵاتیە بەس بەکار ناینی مەثلا شتی دامامەکەی بەکار ناینی ئەوە لە سویدیشێ لە دەرێژ بەس ئەو معلوماتی ئەمە وەرمانگر زۆر زووتر وەرمانگر لە دەرێ. ئەرێ وەزارەتی تەندروستی کوردستان ئێستا تە گوهداری کردوە کێف خۆش ببن. والله قسەکە ڕاستە. والله گەلێکی باشە. گەر دخوازی تشتێکی دن بێژی وەکی نەسیحەت وەکی تشتێکی بۆ ئافرەتان بێژی ئافرەتی دوجانی ین کۆڤید وەردەگرن کۆرۆنا وەردەگرن دخوازی بێژی کەرەم بکە. نفسی شت ئاگاتان لە خۆبی سحەتان باش بی خواردنی سروشتی بخۆن پابند بن لە هەموو پێویستی پێ نیە هەم ڕۆژ بستە دختۆری. پێویست پێ نییە ئێستا حالیان عالمیان دەلێ بە ڤایبەر بە تەلیفۆن دەتانی حەلکە مشکلەی سوالە چی هەیە زۆر چوونە عیادات زۆر چوونە مستشفی زۆر مهم نییە یعنی ئێستا ئافرەتی دووجیان حالیان ئەگەر نۆرمەڵە خلال حملی هەموو چار زیارە لۆ لۆ دکتۆری خۆی کفایەتە ئەم نالێم یەک سوکەری هەیە یەک زەغتیە ئەوانە لە مستشفی ولادە مەثلەن لە مستشفی ئەهلی هەموو جێ داندرایە جێی بەتەنێ دوور کرێتن لە دەورا پشتەکانی دوا پێیان دەلێم غەمی نەخۆن فکری نەکەن ئەعساب و فکر زۆر باشە لۆ ئافرەتی دووجیان ترس پێویستی پێ نییە ڤایرۆسە هەیە توندە تیژە بەڵام زۆربەکەی ئاسان دوو سەهلە نەخۆشی ڤای ڤایرۆس دەرمانی نییە چەند تااقەت و مەناعەت باشبی ئەوەندە زووتر عیلاجەکە دەکرێتم پرسێکی دنی گرنگ هەبوو من ژبیر کرە بوو ئەو ئەفراد و ژنێن دوجانی یین منداڵێن خۆ چکون بە بکەین خۆ بچکون دو مانگ و سێ مانگ و چار مانگ بەڵێ ئەو ژی باندۆر کارگیری لەسەر وان دەبە گەر کو ئەفراد ڕزگار ببە یعنی چاک ببە بەێ یعنی ت باندۆری خۆ لەسەر ئەو بابکا چێ دکەن؟ دومانجی یان تازە حەملی تازە تازە دو مانگ سێ مانگ زجی دوو مانگە باسمان کرد شتە باشەکەی کە کۆڤید زیاتر لە ئەخیری حەملی دەگری ئەوی دراسەکان دیتیان ئاخیری زگەکان دەیانگرن 38 هەفتە و 37 و ئەخیرەکان و زیاتریش بڕکتون دەبی ئەوخری. لە بیداتەکەی ئەوەندە تەسیری ناکە یان هەت ئێستا نەیان دیتە مەسەن منداڵ لە بەرچوون بی یان منداڵ لە زجی بمری یان ئەو شتانەی ئەمە دەترسێن لێی ئەو شتانیان لە دیراسا دیار نەکرایە کە تەسیری لێ دەکات بەس ئەمن بە من دەپرسی تا تا زۆر تەسیر دەکات لە حملی فا هەر کاتێک تای گرت یان دەبی زوو زوو پەرستۆری بخۆی بەڵێ تایەکە زیاتر نەک کۆڤیدەکە زیاتر تایەکەیە تەسیر دەکات بچن عیاداتان و بشۆپینن و ڕەوشی تەندروستی گەلێکی سپاس تە معلوماتی زۆر گرنگ دانەمە ئەوش بۆ وەزارەتی تەندروستی کوردستان ژی زۆر گرنگ بوو تەگوش سوید و سویسرا باشترە بەخێر بێ سەر پرۆفیسۆر دکتۆرە شەهلا کەریم پسپۆرە جدایکبوون و ژنێن دوجانی گەلێکی سپاس کردنی سپاس دەکەم ممنون ئەمش ممنون زۆر زۆر سپاس.